ڈاڈا مینوں تے عذاب تے آن چھڑے اللہ معافی دیوے ماں ہن کراں تے کراں کی والے پاسے کترا گھٹ جو مہنگائی اتنی تھی گئی ہے تو کترا میکو والا سامان گھٹا لے سر میں جیڑی تیری ہن عمرہ تھی گئی تو سر منہ تے ویسلین لائی کر ویسلین اے لوشو تے کریمہ نوں چھوڑ ہن میں جو بھولائیاں کرنا اس کہ تو کیوں ویتے ابال چاڑی کھلائیں تے ویسلین لبینیاں نہیں نو میں جو کل گئی شادی تے کالی بڑو چھا کالی شادی پئی کم لے تے ہن جو میڈا تے رشتہ کیتا نے چھا ہاں تے سیانی ہونا تے میں نہ رشتہ کرے نہ با سو بھی با ہن میں پھولی تو کھور ہولا یار رڑا میدان تے کھئی پھولی جا میں کنو بندا فون تے کرے نہ او ہیلو تے کرے نہ او لالا میں اوکھا میں پیسے آن دے ہن میں کدی ونیا او چاچا خیر تئی آ اگو آن کار دے لگے خیر تئی آ بھدری جا میں جلدی دے وچ اوبال دے وچ نہ سگٹاں دی ڈبی چائی تے نہ میں موبائل اپنا چائے عذاب تے آن دے چاچا گل سن گل تے میں تیری ساری گدی سن ٹھیک ہے میں کنے اعتبار کراں تیرے تے میں جو تھوڑی وی نہ کوئی نال کیتی ہے نہ صحیح بات اچھا میرے کولو باسی کتنی دیر لے سی چاچا تو بندہ بن ٹھیک ہے بن عزت دار گھرانے دا لگدا ہے چلو انجے کہ تیرے تے اعتبار کرے نا پیا تے میں بانا تیری وڈکی کو وڈکی نہیں یار دماغ چڑھ کے برگا تے تاں جے تو کو وڈکی چاہیے تا میری زال ہے میری ٹبری تے نہیں پے جن تے میں تے یقین کیتے مینوں تے تے اعتبار ہے اللہ معافی دے دے بندہ تو میں ٹھیک لگ رہے کیا لگ رہے جان تو ہورا نا اللہ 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 چاچا اللہ خیر کرے جلدی آ کل سن ਉਹਨੂੰ ਨਾ ਦੱਸਾਂਦਾ ਖਰਚਾ ਪਾਣੀ ਵੀ ਦੇ ਤੈਨੂੰ ਮੈਂ ਕਹਿ ਨਾ ਕਹਿ ਰਹੀ ਯਾਰ ਗਿਣ ਗਿਓ ਕਰੇ ਸਾਂ ਕਾਰ ਤੇ ਆਇਆ ਕਰੇ ਸਾਂ ਆਪਣਾ ਨੰਬਰ ਹੀ ਦੇ ਚਾ ਮੈਨੂੰ ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਪਤਾ ਵਾ ਤੇ ਤੇ ਚੰਗਾ ਖਰਚਾ ਕਰੇ ਸਾਂ ਤੈਨੂੰ ਅੱਛੀਆਂ ਅੱਛੀਆਂ ਕਰੀਮਾਂ ਗਿਣਾ ਕੇ ਦੇ ਸਾਂ ਤੇਰੀਆਂ ਤੂੰ ਲੈ ਸੀ ਤੇ ਉੱਕਾ ਮਧੂਰੀ ਲੱਗਣ ਲੱਗ ਸੀ ਮਧੂਰੀ ਹੱਥ ਲਾਗਣੇ ਗੱਲ ਸੁਣਨਾ ਉੱਕਾ ਜੋ ਗੂੰਗੀ ਗੰਬ ਬਣ ਕੇ ਬੈਠੀ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਤਾਂ ਦੱਸ ਕੋਈ ਜਵਾਬ ਤਾਂ ਦੇ ਉਕੋ ਗੁੰਗੀ ਕੇ ਗੁੰਗੀ ਤਾਂ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਜਾ ਤਾਂ ਮੈਂ ਕੋਈ ਅਗਲੀ ਗੱਲ ਕਰਾਂ ਹਾਂ ਉਹ ਬੀਬੀ ਉਹ ਦੱਸ ਉਹ ਦੱਸ ਕਿਹਦੇ ਗਈ ਆਈ ਕੋਈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਕਿਹਦੇ ਗਈ ਆਈ ਉਹਨੂੰ ਕੋਈ ਨੰਬਰ ਦੱਸ ਮੈਂ ਨੰਬਰ ਮਿਲਾਵਾਂ ਉਹਦਾ ਕੋਈ ਨੰਬਰ ਹੀ ਆ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਤਾਂ ਲੱਗਦਾ ਗੁੰਗੀ ਤੇ ਚੜ ਗਿਆ ਤੁਹਾਡੇ ਜ਼ਲੀਲ ਥਿਆ ਵਾਲੇ ਨਾਲ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਭੈੜੇ ਬੰਦੇ ਦਾ ਮੂੰਹ ਗੱਲ ਸੁਣ ਬੀਬੀ ਹੁਣ ਕੰਮ ਥੀ ਗਏ ਮੇਰੀ ਬਰਦਾਸ਼ਤ ਤੋਂ ਬਾਹਰ ਉਹ ਤਾਂ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਤੂੰ ਨੰਬਰ ਹੀ ਨਹੀਂ ਲੈਂਦੀ ਪਈ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਕੋਈ ਕਰ ਸਕਦੀ ਗੱਲ ਸੁਣ ਗਏ ਬਹੁਤ ਠੀਕ ਹੈ ਜੀ ਹੁਣ ਮੈਂ ਤੇਰੇ ਭੁਰਕਾ ਲੈ ਹਰ ਇੱਜ਼ਤ ਮੈਂ ਕਰਕੇ ਦੀ ਤੇਰੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਇੱਜ਼ਤ ਕਰਕੇ ਦੀ ਹੁਣ ਲਹਾਜ਼ਾ ਓ ਮੇਰੇ ਖੁਦਾ ਅੱਲਾ ਮੇਡਾ ਮੈਂ ਨਲਕੇ ਕੀ ਤੇ ਜਾ ਮੈਂ ਤਾਂ ਮਸ ਮਸ ਕਰ ਕੇ ਦੀ ਆਈ ਓਏ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਦੂ ਨੰਬਰੀ ਕਿਤਨੀ ਆ ਗਈ ਹੈ